امریکہ ءَ پد اسرائیلی فوج ءَ ایران ءِ جوہری تنصیبات ءِ سرا ارش کتگ۔ اسرائیلی فوج ءَ شش ہوائی اڈہ ءِ سرا ارش ءُ 15 گرابانی تباہ کنگ ءِ دعوی کتگ۔ تہران یونیورسٹی ءُ جیل ءِ سرا ہم ارش کنگ بیتگ۔ ایران ءَ 10 کارندہانی شہید بوگ ءِ تصدیق کتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ برزی ارش ءَ پد دو سپر ٹینکر ءَ آبنائے ہرمز ءَ یوٹرن زرتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ ارش ءَ پد ایران ءِ پارلیمنٹ ءَ آبنائے ہرمز بند کنگ ءِ منظوری دیگ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ خلیج فارس ءَ تیل ٹینکرانی واستہ باز ہترہ ودی بیتگ۔ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ گوشتگ کہ دژمن ءَ مزنیں ردی کتگ، نوں آہاں ایشی ءِ سزا رسی۔ اسرائیل ءُ امریکہ ءَ مزنیں ردی کتگ، نوں آ سزا ءِ واستہ تیار بہ باں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکارانی ہلاپ جنگ برجاہ ایں، ناشرکارانی ہچ قوم ءُ مذہب نیست۔ ریاست ءُ مہلوک ءِ رکھینگ ریاستی ادارہانی اولی ترجیح ایں۔ ایران ءَ گوں ہمگرنچیں سیمسرانی ہاسیں انتظامات کنگ بیتگاں۔ ایرانی فوج ءِ خاتم النبی یونٹ ءِ ربالکاراں خبردار کتگ کہ امریکہ ءَ ایران ءِ سئے مزنیں جوہری تنصیبات ءِ سرا بمبگواری ءَ پد سنگین نتائج ءِ حامل طاقتور ارش ءِ دیمپانی کنگ کپی۔ ایرانی خبر رساں ادارہ ءِ ردا خاتم النبی یونٹ ءِ ربالکار کرنل ابراہیم ذوالفقاری ءَ امریکہ ءِ سرا بہتام جتگ کہ آئی ءِ مجرمانہ گام اسرائیل ءِ نیمگ ءَ چہ انجام دیگ بیتگ، ہما کہ ایران ءِ وت واکی ءِ ہلاف ورزی یے۔ ربالکار ءِ ردا جارحانہ اقدام یک مرتگیں زائنسٹ حکومت ءِ زندگ کنگ ءِ مراد ءَ چہ کنگ بوتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چین ءُ روس ءَ ایران ءِ سرا امریکی ارش ترندیں لبزاں ایر جتگ۔ چینی مندوب برائے اقوام متحدہ ءَ ایران ءِ سرا امریکی ارش ترندیں لبزاں ایر جنان ءَ گوشتگ کہ تنازعہ ءِ فریقین، ہاس کر اسرائیل ءَ زوت جنگ بندی کنگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ ایران ءِ جوہری جیڑہ ٹہینگ ءِ واستہ سفارتکاری ہلاس نہ بوتگ، تنیگت ءَ تنازعہ ءِ پرامن گیش ءُ گیواری ءِ امید ہست اَنت۔ اکتوبر سے لے کے، since October last year, we've seen a genocidal, apartheid imposing, expansionist regime conduct an ever-expanding war, which has the potential to drag us all towards World War III. This time, first they came for the Palestinians, but the world did not speak out because they weren't Palestinian. And now they have come for Iran. If we do not speak out, Mr. Speaker, there will be no one left when they come for us. If the Netanyahu regime is stopped from its illegal war with Iran, forced to abide by the terms of its withdrawal and ceasefire, as it continues to bomb Iran, the world must not forget that this Israeli regime, this Netanyahu regime, is currently carrying out the forced starvation of Palestinians in the Gaza Strip. پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ امریکہ ءَ ردیں بہتام جنان ءَ ایران ءِ سرا ارش کتگ۔ ایران ءِ نیوکلیئر سائٹس ءِ سرا ارش ءِ مذمت کنیں۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ تران کنان ءَ بلاول بھٹو ءَ گوشتگ کہ امریکہ ءَ ایران ءِ وت واکی ءِ ہلاپ ورزی کتگ، ایرانی سائنسدان ٹارگٹ کنگ بیتگاں، درستاں چہ مزنیں ہلاپ ورزی ایران ءِ نیوکلیئر تنصیبات ءِ سرا ارشے۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ اسرائیل ءِ سبب ءَ خطہ ءَ امن بیت نہ کنت، جاور گیش نگیگ بیان اَنت، نوں اسرائیل ایکسپوز بوتگ۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ایران مئے ہمساہگیں ملکے، ما ایران ءِ ہم کوپگیں، نیم صدی داں تنہا بیوکیں ایران مروچی وتی دفاع ایوک ءَ کنگ ءَ، ہچ شک نیست کہ ما ایران ءِ گوما ایں، بلکیں مئے سیادی نوں گیش مضبوط بیتگاں۔ برآمد شدہ سولر پینلز پر ٹیکس۔ ابتدائی طور پر سولر آلات میں 18 فیصد سیلز ٹیکس عائد کیا گیا تھا، جس کو اب کم کر کے 10 فیصد کر دیا گیا ہے اور اس ٹیکس کا اطلاق صرف 46 فیصد درآمدی پرزہ جات پر ہوگا۔ اس طرح امپورٹڈ سولر پینلز کی قیمت میں صرف 4.6 فیصد اضافہ ہوگا۔ ہمیں درآمدی سولر پینلز پر مجوزہ جی ایس ٹی کے نفاذ سے قبل ہی بعض عناصر کی جانب سے ناجائز منافع خوری اور ذخیرہ اندوزی کی اطلاعات ملی ہیں۔ مذکورہ تجویز کے عملی نفاذ سے قبل ہی ان موقع پرست عناصر کی جانب سے قیمتوں میں خود ساختہ اضافہ کرنا قابل مذمت ہے۔ وزیر اعظم پاکستان کی خصوصی ہدایت پر ٹیکس فراڈ کے حوالے سے ایف بی are کے موجودہ اختیارات، جس کے تحت ٹیکس فراڈ کی کوگنیزبل اینڈ نان کوگنیزبل کیٹیگریز بنا دی گئی ہیں۔ اب 5 کروڑ روپے تک کے کیسز میں ایف بی are بغیر عدالتی وارنٹ گرفتاری نہیں کر سکے گا۔ قومی اسمبلی بجٹ سرا وتی ہیالانی درشانی کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ 75 سال ءَ چہ گیش عمر ءِ مردم ٹیکس ءَ چہ مستثنی باں۔ 1 کروڑ ءَ چہ گیش پنشن ءِ سرا ٹیکس بی۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، تنخواہ دار طبقہ ءِ سرا ٹیکس ءِ بار ءِ سرپدی ہست اے، ہمے سبب ءَ 6 لکھ ءَ چہ 12 لکھ آمدن ءِ سرا ٹیکس 1 درسد کنگ ءِ فیصلہ کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ایران بارڈر ءَ گوں ہمگرنچی ضلعانی جاورحالانی بابت ءَ دیوان برجم داشتگ۔ دیوان ءَ سیمسری دمگاں وردنی چیز، تیل ءُ زیارتیانی واتری بابت ءَ سروزیر ءَ بریفنگ دیگ بیتگ۔ سروزیر ءَ گوشتگ کہ بارڈر ءَ جاہمنندیں مردمانی وردن ءُ تیل ءَ محفوظ کنگ ءِ واستہ ہژدری گامگیج زورگ بیت۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءَ موٹر سائیکل سواریں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ نجی کمپنی ءِ سیکیورٹی گارڈ کشتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم پجار حضور بخش ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد پوسٹ مارٹم ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ رودرکتی وسطی دمگاں کم ءَ چہ کم شش بالی پٹانی سرا فضائی ارش ءِ دعوی کتگ، جبکہ ایرانی فوج ءِ صوبہ لورستان ءَ جدید اسرائیلی ڈرون جنگ ءُ دور دیگ بیتگ۔ الجزیرہ ءِ ردا ایکس ءِ سرا شنگ کتگیں بیان ءَ اسرائیل ءَ گوشتگ کہ ارش ریموٹ کنٹرول گرابی وسیلہ ءَ کنگ بوتگ۔ ایران ءِ 15 گراب ءُ ہیلی کاپٹر تباہ کنگ بیتگاں۔ دومی نیمگ ءَ ایرانی میڈیا ءَ مروچی سہب ءَ ایرانی فوج ءِ نیمگ ءَ چہ جتگ ءُ دور داتگیں اسرائیلی جوانیں ہمس 900 ڈرون ءِ فوٹیج شنگ کتگ۔ ایران ءِ وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ امریکہ ءَ ایرانی پرامن جوہری تنصیبات سرا ارش کنان ءَ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی کتگ، پسہی کاروائی کنگ ایران ءِ جائز حقے۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ ایرانی وزیر خارجہ ءَ گوشتگ، روس ءِ تر ءُ تاب پیسرا چہ طے بوتگ، انوگیں میان استمانی جاورحال ءِ تقاضہ ایں کہ ایران روس سنجیدہ گپ بکناں۔